سانگهڙ مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق S S P Sanghar captain Saddam Hussain جي حڪم تي کپرو پوليس جو هڪ وڏي اٽالي سان گڏجي اشري ٿر جي ڪوٽ پهلائو ۾ کپرو تعلقي جي ٺرو سپلائي ڪندڙ فيڪٽري تي ڇاپو هڻي وڏي مقدار ۾ تيار ٿيل ڪچو شراب ٺرو 600 ليٽر ۽ 12,000 ليٽر اڻ تيار ٿيل ڪچو شراب هٿ ڪري هن جي مالڪ کي گرفتار ڪري ڪيس داخل ڪري وڌيڪ جاچ ڪري رهيا آهيون. جڏهن ته ان موقعي تي کپرو جي شهرين شهيد چوڪ Khipro ۾ S H O Khipro Muhammad Ibrahim Soomro کي مبارڪ ڏيندي گلن جي ورکا ڪئي. کپرو ٿاڻي تي D S P Khipro ۽ S H O Khipro Muhammad Ibrahim Soomro صحافين سان ڳالهائيندي چيو ته. ايڪ ملزم گرفتار هوا هي اس ڪي ڪيا وجه هي؟ اس مين ملزم هي ايڪ ٿا. جس ڪي يي اپني فيڪٽري ٿي وو چلاتا ٿا خود بناتا ٿا ادھر ڊزرو ايريا ھي ھا نا ھم ادھر جب تڪ گئي تو ات ڪي مزدور وغيره ضرور ھونگي ادھر جو بناتي ھونگي يي اڪيلا نھي بناتا ھوگا اس ڪي مزدور ڀي ھونگي جو ادھر ڪام ڪرتي ھونگي وو ھمي پھچتي پھچتي وو تو نھي ملا ليڪن ھم ني جو مين فيڪٽري ڪا مالڪ ھي جو چلاتا ھي اس ڪو گرفتار ڪر ليا.